السلام عليكم ورحمة الله وبركاته. بكل جماعة المسلمين و به تمام بینندگان محترم و برای انسانان حرام خورم و برای مشنیکارم وقتی غمتیش یافت. المهم که دوستان و برادران عزیز، الله سبحانه و تعالی هر یک از ما و شما را نگهبان باشه. بسیاری برادران هستند که یعنی به نام حاجی هستند، سبحان الله بسیاری مردم فریب میکنن، خصوصا مرا خود من فریب کردگی هستم به نام حاجی، یعنی زمین میخریم دیگه و دیگه. و بسیاری ها پیدا شدگی هستن مشینیکا که یعنی میگویند که ما از کانال صلاح جامعه و شما را خانه تحفه میکنیم، نعوذ بالله، ماشین میخریم و دیگه و دیگه چیزا. در همین карта 5000 10000 برای оформление документ ها یعنی روی کنین. یعنی انسانی که اگر که متوجه باشه، انسانی که با فهم باشه، با عقل باشه، کمکک فکر میکنه که انسان که وقتی خونه تحفه کرد 10,000 روبل چه که برای оформление ش با هم چیزا طلب کنه. یکم دیم که ما خود ما گفت گپا فان کردن، فریب کردن، احمق کردن برادرایی که به نام حاجی هستن در گرد اطراف ما بودن، فان ما کردن، گفتن زمینتون میخریم، زمین گفتن احمق ما کردن، рассрочка تور کردن، پول خچون گرفتن. یعنی برادرای حاجی هم در گرد اطراف ما هستن. یعنی یک سال شد که احمق است، گشته است، уже یک 5 6 ماه شد که در связь نیستن. و بسیار هم خیلی انسان ها در گرد اطراف ما هستند. اما ما خصوصا من خودم شخصا یگان کس نه دست پیر میتم و نه دست پیر دادگیم و نه یگان شاگرد دارم در طرف صدوات و نه در یگان جا جینخونی ده. مثال حتی اکای خدمه مثال به مردم توصیه نمیتم که جینخانه چه خیلی ما مردم بیگانه را که نمیشناسم چون ما وارد دست پیر میتم و دیگه و دیگه. عموما همین دست پیرتی در ما نیست. طلب علم پیغمبر خدا صلی الله علیه و سلم گفته است که طلب علم فرض برای هر یک شخص مسلمان. این اینجا مسجد رسول اکرم صلی الله علیه و سلم است که در اینجا مردم را تعلیم دادگی بود. وقتی که یک صحابه در داخل بازار می درآید، یعنی صدای بلند قطعی ندا میکنه که مردم، یعنی میراث رسول خدا صلی الله علیه و سلم در مسجد توزیع کرده است، یعنی تقسیم کرده است میراث رسول الله را. همه مردمی که تجارتمند، اکثریت مردم تجارتمند چه در عشق و محبت پول همشان از مسجد دو گرفت، از بازار دو گرفتن و سوی مسجد. وقتی دیدن که بعضی قوم صحابه شتگی هستند در یک جا، که گروه و گروه شتگی هستند، تعلیم گرفته هستند، بعضیش قرآن، بعضیش احادیث، با اونا گفتن که هیچی نیست در اینجا. گفت یعنی چی؟ سخن رسول خدا صلی الله علیه و سلم میراث است و قرآن میراث رسول الله صلی الله علیه و سلم است. یعنی ترکت فیکم شیئین لامرین، یعنی ما به شما دو چیز میمانم، این قرآن و سنت رسول الله صلی الله علیه و سلم است. یعنی در این دو چیز تمسکوا بسنتی و سنت الخلفاء الراشدین، یعنی به این دو چیز میگه چنگ بزنین. میراث رسول الله صلی الله علیه و سلم، العلماء ورثه الانبیاء، علماء عالم ها میراث رسول الله صلی الله علیه و سلم است که تعلیم گرفتن و به دیگران تعلیم میدهند. با اون خاطر هر انسانی که شما را میگه که از نام قاری صلاح یا که از کمپین صلاح جامعه دیگه و دیگه، همین گونه انسان ها را، همون شارلاتان ها را بتونین ویدیو вызов съёмка شون کنین و با ما این ссылка اینستاگرام در پایین هست، در امی با ما روان کنین، میدونیم با امرای و چی طور یعنی معامله کنیم و چی کارشون کنیم. به اون خاطر الله سبحانه و تعالی اولش که هدایت به هر یک انسان هم و دیم انسانانی که مشنیک هستین، فن میکنین، فریب میکنن از مردم تاجیک خدمت که مهاجرن بیچاره از خوشی زندگی آمدگی نیستن به روسیه، به دیگر جاها هجرت کردگی هستن که تا اینکه طلب پول و ملک مال حلال کنن. میتونستن که مثل طور мошенник شن، لیکن این کارا نخواستن، برای خودشان آمدن، یعنی محنت میکنن، پول کار میکنن تا اینکه رزق و روزی حلال قدی زن فرزندش را تربیه بتن و تمام بتن. و اون خاطر شخصانی که فن میکنین، فریب میکنین، این را فراموش مکنین که اگر شما یک سوم فن کنین، فریب کنین، 10 سوم از شما میپره. 10 سوم فریب کردین، 100 سوم میپرین. 100 سوم فریب کنیم، 1000 سوم، 1000 سوم فریب کنیم، 10,000، 10,000 فریب کردین، 100,000 میبرایم. یا که زنت بیمار میشه، یا که فرزندت بیمار میشه، یا که پدرت بیمار میشه، یا که مادرت، یا که اکد، یا که خواهرت، یا پد یا مادرت. با همون خاطر هم پول در همونجا مصرف میکنین، زیادتر و کمتر نه. با همون خاطر از الله سبحانه و تعالی که خلقتون کس باز پول حرام قطی فرزندهاتون را نخورانین، نپوشونن که پول حرام فرزندهای شما را نقصانی میکنه، فرزندهای شما را بیمار میکنه. از روی تو کثافت شده فرزندت بیمار میشه، تو رو کثافت شده مادرت بیمار میشه. با همون خاطر ای برادران عزیز، از الله سبحانه و تعالی بترسین و او حرام خری را از خودتان دور کنین و суистифода номи дига касон набарем. Аллоҳ субҳана таала ҳидоят кунад ҳар якади мо шуморо. Бисёри мошенникото медонам, мешиносам. Агар ки ҳамин дафъа ҳамин рақами шид, суратото дар инҷа мемонем, ки яъне бишносем. То ҳол мо ягон каса бигем, суратча намондем. То ҳол мо ягон каса бигем, омман чизе ки мегем, омман ҳоҷиё гуфтем. Ҳоҷиё бисёр ҳастанд, ки мошенникӣ мекунанд, ахмақӣ мекунанд. Ном нагирифтем, ки фалони ҳоҷӣ, фалони ҳоҷӣ, фалони ҳоҷӣ нагуфтем. Ҳатто қад пасшона нагуфтем, фарбиан ё хароба, дигаву дигар. Мо гуфтем, ки куллан баъзе ҳоҷиё ҳастанд, ки ҳаромхӯрӣ мекунанд, мардумро фан мекунанд. Документ мега мекунем, баъзеош мега заминтон мехӯранд, баъзео хонатон, баъзео мошинтон, баъзео қарз талаб мекунанд. Баъзе ҳоҷи ҳастанд, ки номи моро истифода бурдагианд дар пеши ёру рафиқҳои мо, ки аз мо пул талаб кунанд, аз ҳамуно ба номи ма пул талаб кунанд. Онҳо моро занг заданд, ки қори, аз номи ту пул талаб дорам, як ҳоҷие. Гуфтам, ки ҳеҷ кара ҳеҷ нате. Ҳамон хотир, бародарони азиз, Аллоҳ субҳана таала ҳар якади мо шуморо нигаҳбон бошад. Ба хотири Аллоҳ дастгирӣ кунед, лайк кунед, видеоро поделиться кунед, то ин ки шояд ки баъзе ҳаромхӯро бубинанд ва аз Аллоҳ битарсанд. Баъзеҳошон фарзандошон аллакай ки бемор ҳастанд, медонанд худшон, но бозам ҳамин ҳаромхӯриро такрор мекунанд. Хоб, боқӣ дар амони Аллоҳ. Ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракату.